تفصیلات ءِ واستہ مارا جوائن کتا رپورٹر ماجد صمد ءَ۔ جی ماجد صمد، چے تفصیلاتاں؟ جی، پولیس بنشون و سی ٹی ڈی ءِ اعلامیہ ءِ ردا کہ مرچی صبح تربت ٹو پسنی روڈ بس ٹرمینل نزیک ءَ سی ٹی ڈی ءِ ٹیم گشت کنگ ءَ بوتگ کہ اناگت ءَ چار سلاہ بندیں مردماں سی ٹی ڈی ٹیم ءِ سرا ارش کتگ۔ جوابی پسو ءَ چار مردم ہما ساعت ءَ بیران بوتگاں و پولیس بنشون ہمے گپ ءَ گوشگا انت کہ سی ٹی ڈی ءَ اے مردمانی لاش پولیس ءِ پدا حوالہ کتگ انت و پولیس ءَ داں ٹیچنگ اسپتال ءَ لاشان ءَ سر کتگ۔ اے چاریں مردمانی توکا یک مردمے سے شناخت انگتا نہ بوتا و یک مردمے شناخت بوتا کہ آ بالاچ ولد مولا بخش، اے کلاتی بازار آپسر تربت ءِ جاہمنند ایں و بلے چونکہ پولیس گوشگا انت و سی ٹی ڈی ءَ وتی اعلامیہ ہم جاری کتا، آ گوشگا انت کہ مئے ٹیم ءِ سرا ارش کنگ بوتا، پمیشکا ما پسوی کاروائی کتا و پدا اے مردماں چہ دو ایس ایم جی و یک پسٹلی و دگہ بارودی مواد دست کپتا۔ وھدے کہ اے کہ بالاچ ءِ کہ شناخت بوتگا و پدا بالاچ ءِ کہ قول ءِ مردم اتکا، ما آئی ءِ براتاں را جست کتگا، ہمے گپ ءَ گوشگا کہ بالاچی جند ءَ گوشگا انت کہ پیسرا چہ سی ٹی ڈی ءِ کارندہاں آئی ءَ را پیسرا لوگا چہ آوار جتگ بوتگ، شپ ءِ 12 بجے کساسا ٹائم ءَ اتکگاں، ایشی ءَ را آوار جتگی و پدا گوشگا انت کہ 21 تاریخ ءَ ہمے ماہ ءِ عدالت ءَ آئی ءِ پیشی بوتگ، سی ٹی ڈی ءَ وت آئی ءَ را ریمانڈ ءِ واستہ آمید گس ءَ آورتگ پیش کتگ و پدا آمید گس ءَ آئی ءَ را 10 روچے ریمانڈ داتگ۔ پدا نوکیں ڈیٹ آمید گس ءَ پیشی ایر کتگ کہ 29 تاریخ ءَ اے پیشی بیت، بلے چو کہ مرچی آئی ءَ را جنگ بوتگ۔ اے ردا آئی ءِ کہ بالاچ ءِ وکیل، وکیل ءِ گوما ہم مئے گپ بوتگ، آ گوشگا انت کہ او بالاچ واقعی سی ٹی ڈی ءَ عدالت ءَ وت آورتگ پیش کتگ و ما اے ردا درخواست جم کتگ کہ آئی ءِ ضمانت کنگ بہ بیتیں کہ بلے مرچی آ جنگ بوتگ۔ جی۔ جی، باز باز منتوار آں ماجد صمد مارا تفصیلات دیگ ءِ واستہ۔ تربت ءَ پسنی روڈ ءِ سرا سی ٹی ڈی و سلاہ بندیں مردمانی نیام ءَ تیرگواری ءِ آسرا چار مردم بیران۔ بنشون ءِ ردا سی ٹی ڈی فورس ءَ سلاہ ہم دزگپتگاں و لاش ہژدری کاروائی ءِ واستہ ہسپتال ءَ سر کتگاں۔